أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ميم زبر ما سين زبر سا مسا دال دو زر دين مسدين ثا زبر ثا ميم زبر ما ثما نون دو زر نين ثمانين سين زبر سا خا زبر خا سخا طا دو زر طين سخاطين ظا پیش ذو لام زبر لا ذولا لام دو زر لين ذلل فا زر في همزة زبر في تا دو زر تين فئة عين پیش عو نون پیش نو عنو قاف دو زر قن عنق نون زبر ن فا زبر فا نفا را دو پیش رن نفر صاد زبر صا ميم زبر ما صما دال دو پیش دن صمد غين زبر غا ضاد زبر ضا غضا با دو پیش بن غضب لام زبر لا عين زرعي لعي با دو پیش بن لعب همزة پیش او ذال پیش ذو اذو نون دو پیش نون اذنن کاف پیش کو تا پیش تو کتو با دو پیش بن کتبن دال زبر ض را زبر را درا جیم زبر جا درجة تا دو زبر تن درجة قاف زر قي را زبر را قيرا دال زبر دا قيرادة تا دو زبر تن قيرادة عين زبر ع لام زبر لا على قاف زبر قا علق تا دو زرتين علقة سين زبر سا فا زبر فا سفا را زبر را سفر تا دو زرتين سفرات شين زبر شا جيم زبر جا شجا را زبر را شجرة تا دو پیش تن شجرة قاف زبر قا تا زبر تا قطا را زبر را قطر تا دو پیش تن قطرة